ڪدو هڪ اهڙي سبزي آهي، جنهن کي دنيا جي ڪيترن ئي ملڪن ۾ شوق سان پوکيو ۽ کاڌو وڃي ٿو. اها سبزي پاڻ سڳورن صلي الله عليه واٰله وسلم جن جي پسنديده سبزي آهي، جنهن جا صحت لاء ڪيترائي فائدا آهن. هلڪي هجڻ جي ڪري ڪدو نه رڳو پاڻ جلدي هضم ٿيندو آهي، پر ٻين کاڌن کي به فوري طور تي هضم ڪرڻ ۾ مدد ڏئي ٿو. بخار جي مريضن لاء ڪدو بهترين خوراڪ سان گڏ اهو اڃ جي احساس کي به گهٽائيندو آهي. نه رڳو ڪدو کائڻ پر ان جو پاڻي جوڙن تي مکڻ سان جوڙن جي سور ۾ به آرام ملندو آهي. ان سان گڏ سرڪو ملائي کائجي ته جسم مان بيڪار ۽ زهريلا مادا نڪري ويندا ۽ ڪيترين ئي بيمارين کان حفاظت ملندي. ڪدو گوشت سان ملائي ڀاڄي ٺاهجي ته گوشت جي گرم تاثير به ٿڌي ٿي ويندي آهي ۽ ان جو ذائقو به تمام وڻندڙ ٿي ويندو آهي. ٻارن يا وڏي عمر جي ماڻهن ۾ پيشاب جي ساڙي جو مسئلو حل ڪرڻ لاء ڪدوء جو شربت استعمال ڪجي ته وڏو فائدو ملندو. اهو شربت آنڊن ۽ معدي جي تيزابيت کي ختم ڪري اندرين انفيڪشنز کان به بچائيندو آهي. ڪدوء جو شربت ترن جي تيل ۾ ملائي روز رات جو مٿي تي مالش ڪجي ته دماغ کي طاقت ملڻ سان گڏ ننڊ نه اچڻ وارا مسئلا به حل ٿي ويندا. ان کان سواء ڪدوء جو جوس يا شربت ڏندن جي بيمارين کان به بچائيندو آهي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.